السلام لعقاتكم يقول نقول لقاتكم تقاتل تزمد بزي زبيل شارع أبوستيلك مش تحلالف نايا وقال مدبيو لو مدمانتي أو أوري الزراقم نعرف عسرت حديقة بقصر عسرت شمانتي كساب قصر عسران حمشتن زلق في الصحف من باب زور قال بزبل أرستي نايلوم ملأقتنا كان رئينا بتخفل الصحف دما كم زبل نايك زيابير قال إنا ندبب أوري الزراقم نعرف عسرت حدي كاب قصر عسرت شمانتي كساب قصر عسران حمشتن زلو كننبوينا انبعر نزق علاتي ازي اب لبخمن اب نفسخمن عمبرو نملكت كا اب اداوكم اسرو عمنغو انتكم دما كتاب يخون ابيت كاخوف مسبلكان عم قد ختكيد كلخان عبت مبالكان عم تنساخان بؤو انا تزاربكم ندقهم مهاروم أبلدات كان أبلدات بيت كان أما عصوخان كأ صحافو إذا دم أبتاك زي أبير نبوتاتكم كبوم زمحال اللوم مدري معالتاتكم معالتات دقوخمن كم معالتات السماي قبل على مدري من انت قبزحيو إذا أنا زوكم زلو خلو تأزاز كتقبرو نيك زي أبير أملاكم كأ كتفقرو بخلو ما قد تاتو قدون نابوها أخطلقون تتنكيكم انت حلهم مو شعوك زي أبيهير نظام هزبتات ازيهم كلهم كاب قدميهم كسو قومي نسخاتكم ون كاباغاتكم نزعبن نزحيلن هزبتات كتورسو إخم إقرخم زرقت التازبلت بوتا ناتكم كتكونيا دوبكم كاب برخاق سع ليبانوس كاب تربا ربا إفراتس كسع بحار معراب كخونيو كم تجزي أبير أملاكم زبلكم نابت تقودوا زبلت مدري فرحاتكم سنباركم كسدد يمو حادث بأقوى أبقدميهم دو الزبل يلبون أبزنببنا يغفل صحف موسيثني أملاك سب نسرائيل كابك زي أبير زتنقرلون زتبحالون تسفقال كزاربهم كله إنا نري مخنياتو نتجزي أبير زتزاربهم تسفقال اندحر حيزمو عبقدمي انتاي كم زخون عقدمو كزاربهم كله نري سزينا لومي زور رزقال بزبل أرستي قالك زي أبير كنري قال أملاخ زلوو نتقال دما زستو على اللو بتقالو دما كنبر زو السنسب الناور سيخيد تصفاتات أملاخ موسى نسرائيل انت ايزبلو زلو اندهر إلنا نعوم زتنقرق قال علو ناي لعول قال ناي جزي أبهير قال بزعبا هيوتهم بزعبا عمتاتهم بزعبا تعمدر زنبرلو الزمن زتنقرلهم قال علو نزق قال ازي انتاي كقبروا كم زلوهم ممرحيتات كبهم كله يناري قدم قدادم نتتنقرهم قال عاب لبخمن عاب نفسخمن عمبروا يلو نتتنقرلهم قال سي سفر كدليلو نجيروهم عاب لبهم كقمطوا نجيروهم نايك قال أملاخ بوتا لبنا أيو قال أملاخ زتحازل بوتا قال أملاخ زعقور بوتا قال أملاخ التنبرو بوتا لبخا أيو نقال أملاخ عاب لبخا إيخا تنبرو سلازي أب كل زمنكم أب كل معلتاتكم أم مدري أب زنبرلو زمن كله نتكاب اغزيابير تنغركم زي سمعكم زي تمهاركم اغزيابير تزاربكم زبل كله أب لبخم أمبرو يلو أب لبخم أمبرو بار أب لبنا نقالو اندهر أقميت نايو
ተስፋታት እግዚአብሔር እናወረስና ንኸይድ ህይወት ካብኡ አትፍልፍልሞ ልዕሊ ኩሉ ንልብኻ ሓልዎ ይብለና ናይ እግዚአብሔር ቃል ምሳሌ 4 ምዕራፍ ክዛረብ ከሎ ህይወት ዝፍልፍለሉ ሰፈር ካብ ልቢ እዩ ማለት ካብ ውሽጥና እዩ ካብ ውሽጥ መንፈስና ካብቲ ውሽጣዊ ሰብና እዩ ህይወት አምላኽ ዝፍልፍል አምላኽ ዝዛረበና ድምፁ ዘስምዓና ኣብቲ ውሽጥ ልብና እዩ ምስ አምላኽ ሕብረት ንገብረሉ መገዲ ብመንፈስና እዩ ስለዚ እዚ ምስ አምላኽ ርክብ ዘሎ ውሽጣዊ ሰብና ክበላሾ ይግብኦን እዩ ህይወት ዝፍልፍለሉ ሰፈር ስለ ዝኾነ መሐለዊኡ ድማ ናይ እግዚአብሔር ቃል እዩ ሰብ ንልቡ በቃል አምላኽ ይዝሕልዎ ማለት ነቲ ቃል አምላኽ ሰሚዑ ነቲ ቃል አምላኽ ተማሂሩ በቲ ቃል አምላኽ ክነብር ምጀመረ ልብ ሰብኡ ይሕሎ ስለዚኡ ልቦም ምእንታን ክሕልውዎ ካብቲ ኣብ ዝሪኦም ዘሎ ድምፅታት ካብቲ ዘፍርሖም ካብቲ ዘሰንብዶም ካብቲ ኣብ ዝሪኦምን ከባቢኦምን ዘሎ ናይ ዲያብሎስ ድምፂ ናይ ዓለም ድምፂ ናይ ስጋ ድምፂ ናይ ሰብ ድምፂ ናይ ኩነታት ድምፂ ልቦም ምእንታን ክሕሎ ኣብ ልብኹም ነቲ ቃል ኣንብርዎ ኢሉ ኣብኡ ኣቐምጥዎ ብዛዕባኡ ሕሰቡ ብዛዕባኡ ኣስተንትኑ ምክንያቱ ልብኻን ኣእምሮኻን ዝሓዞ ነገር ብዛዕባኡ ኢኻ ትሓስብ ኣብ ልብኹምን ነፍስኹምን ኣንብርዎ ነፍሲ ማለት ስምዒት ፍቃድ ኣእምሮ ማለት እዩ سمعتكم فقعدكم أمركم حسابكم قلبكم كله بتقال يتحس يزبلهم سلو مخنياتو كالي دمصتات ام مدرس لزلو انصار تسفاتاتهم زتسلفي انصار سلامهم زتسلفي انصار برخوتهم زتسلفي انصار دستهم انصار عرفتهم زتسلفي بزح دمصتات سلازلو نزغل دمصتات كب إلو زعبللو ካልእ ናይ ሰማይ ድምፂ ንልቦም ክቆፃፀሮ ደልዩ ኣብ ልብኹም እቲ ዝሰማዕኹምዎ ቃል እቲ ተማሃርኩምዎ ቃል እቲ ካብ እግዚኣብሔር ተነግረልኩም ቃል ኣብ ልብኹም እንታይ ግበርዎ ኢልዎም ኣንብርዎ ኢልዎም ምክንያቱ ናይ እምነት ቦታ ንባዕሉ ልቢ ቃሉ ኣብ ልብና እናሓደረ እንድሕር ከይዱ ኣብ ውሽጥና እምነት ይፍጠር ንኣምላኽ እናኣመናዮ ንኸይድ ንኣምላኽ እናኣመናዮ ኣብ እግዚአብሔር እናተወከልና ኣብ እግዚአብሔር እናተደገፍና ንኸይድ ነዚኡ ልብና በቃሉ ክትሓዝ ዘሎ ቃላተይ ኣባኻትኩም እንተሓደረ እትደልይዎ ዘበለ ትልሙንሞ ይኾነልኩም ኢሉ ጎይታ ኢየሱስ ቃላተይ ኣበይ ኣብ ልብኹም ኣባኹም እንተሓደረ እትደልይዎ ዘበለ ትልሙንሞ ይኾነልኩም ጸሎትና ንባዕሉ ዘስልጥ حيل زلوا ملس زلوا زخون صلوتنا نبعلو قال عملاخ لبنا مسمولوي عقال تصفو الدو كنبل ندحر كوينا قدم قدادم حسابنا امرونا قلبنا لبنا بقال እግዚአብሔር ከተሐስ ይጉቦይ بزጨንቅ حساب አይኮነን لبنا ከተሐዘሉ بزفر حساب አይኮነን يأمرنا ከተሐዘሉ سيطان بزا سمعكم سغاكم بزا سمعكم سمعتكم بزا سمعكم كونتات سب بزا سمعكم نجر ايكونن حسابكم امركم لبكم قلبكم كتحازلوا እግዚአብሔር بزبلو قال እግዚአብሔር بزتزاربو قاليو لبكم حسابكم منفسكم امركم كتحازلوا اب لبكم امبر ويلو قال اي زبلهم دما كم ملكت ابداوكم حازوا ماي جاد أبي أداونا حيزنا يزلنا انتاي قال እግዚአብሔር منفساوي أصواري كم ملكت أبي أداوك إخات حزن أبي أداوك زتأسر نجر كل جزية مساقا خمس قعاس أبي أداوك زتغاية نجر كل جزية مساقا خمس له أبي إتكا قال نجر إتغا خمس لغا كل جزية خمس فلت أكا أبي أداوكم إصروا مخنياتو كرسعوا عيدل يومن كل جزء بزعبو عصبو بزعبو كستنتنو كذكرو مغنياتو نفس السب ترسعة كل جزء نفسنا خنا ذكرى زقبأنا نزي داويتني أملاخ سب ننفسو ده ذكرى زنبر نزي نفسي إتجزي أبير زقبر لك سناي عيترسعيو النابلة ذكرى زنبر مذكري يلي الناي كيرسعو نتقال
نملكت عب إداوكم أسروا لهم نتقال حازو إفيسون شاد معرف كزاربنا كل دما نايمن فالسيف مالت قال أملاك حازو يبلنا سيف عب إداوكا خم تحزم مو نسأل أتغا خم تقرد دلو قال እግዚአብሔር መንፈሳዊ አጽዋር ስለዝኾነ አበ እዳውና ሁሉ ጊዜ ከተሐዘሉ ከመጽዋር ሒዝና ይኹን አትኹን ወፅእ ዘለና ሓደ ወታደር አጽዋሩ ገዲፉ አብ ዓውዲ ኹይናት ከም ዘይከይድ አጽዋሩ ሒዙ ዝኸደ ወታደር ግና ከም ዘስልጥ ከም ዝስዕር ናይ መንፈስ ሴፍ ማለት ቃል አምላክ ሓዙ إلنا سازي قال እግዚአብሔር ዘለዎም አመንቲ ቃል እግዚአብሔር ዘለዎም ሰዓብቲ ክርስቶስ ቃል እግዚአብሔር ዘለዎም ደቀ መዛሙርቲ ክንከውን ናይ አምላክ ፈቃዲ ምክንያቱ እናሰዓርና ምእንታን ክንከይድ ንህዝቡ እግዚአብሔር ዝበሎ እዩ ንዓና ዝብለናውን ነቶም ናይ ሓድሽ ኪዳን አመንቲ ንስኡ ብንጽጽር እንድሕር ርኢናዮ አበ እዳውኩም نملكت حازو إلوم سالساي زبولم دما كم كتاب أبقر معندكم يقولوا مالت كتاب مالت مصحف مالت أبقر معندكم كم تزرق مصحفكم كل جزء تنببوه كل جزء دقاقيمكم اترئوه كل جزء دقاقيمكم اتسمعوه انتلوا قالوا يقول كم كتاب أبقر معندكم يقول أي صوركم يزبولون قال እግዚአብሔር አይሰወርኩም ምክንያቱ ሰይጣን ዕላሙ እንታይ እንድሕር ኢልና ኣብ ዝተፋላለየ ናይ ህይወት ብድሆታት ነፍስና መስዓተወት ቃሉ ከረስዓና ይዝደል ቃሉ ከረስዓና ይደል ግን ክገርመኩም መውፅእ ዘይብሉ ፈተና የለን ናይ እግዚአብሔር ቃል ክነግረና ከሎ ልዕሊ ዓቕምኹም ክትፈተኑ ኣይሓድጎኩም ይብል مستفتناكم كا موص غيرلكم الله يبل سلاذ موص زي بل فتنا يلا موص نايت فتنا جن نايل علق قالوا كن سمع مجمرنا ايو لعلت مايات كن كيد نجمر قالوا كن سمع مجمرنا لعلت معبل كن كيد نجمر قالوا كن سمع مجمرنا ايو لعلت تصلمات كن قعاز النجمر اشجرت اوانات اتسغرلو اصوار نايلعلنا እግዚአብሔር ቃል كم كتاب أبقرم عندكم يكون كم تب أولوس نسب جلاتيا زبالهم كريستوس أبقرم عندكم كساب السؤال اسعر لكم الله مخنياتو اتي كم سؤال خوينو أبقرم عندكم تسائلو زنبر كريستوس كحاسس سلد جمري دمسو كحاسم جميرو ملكو كحاسم جميرو حساب فقعد علامو تمرتو كحاسم جميرو سازن دغنا صعر لكم الله حساب السؤال إلوم باراي ناي صلا يسرح قالوا ابي وتنا كم ز حسس مغبار ني املاح علامه دما قالوا ابي وتنا ان دمقه ان برهه ان دمقه ان برهه ان تገልጸ ناي قالوا برهان ناي قالوا አብሮሆት እናረከብና ክንከይ መኽፋት ቃልካ ይብርዩ ንገርታ ድማ የእምሮ ይቦም ቃል እግዚአብሔር بزنببنا يقصري بسمعنا يقصري بزستنتنا يقصري ناي قالو ግልጸት ኣብ ህይወትና ይመጽ የእንት ልቦናና ክበርህ ይጅምርሞ ንርኢ የእንት ልቦናኹም በሪሁ ከም ዝበለ ኣብ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ የእንት ልቦናና ይበርህ ይኽፈት زتخفت أنت دما كرئي كستوعل يجمر يأنت لبناكم بريو تسفى نايتز أوعكم أملاخ أنتي مخانو خطفلت واو أملاخ قبل علينا زلوا مدب أملاخ قبل علينا زلوا بلان أملاخ قبل علينا زلوا حسب الناس توعلنا يو إن خير يأنت لبنانا نسبر هي سازي قال እግዚአብሔር دما برهان حزيو زمص مخنياتو قالكا نእግረይ መብራህቲ ንመገደይ ከዓ ብርሃን ናይ ቃሉ አብሮት እግዚአብሔር ይሃብኩም እግዚአብሔር ቃሉ ይግለጽልኩም ቃሉ ተገሊጽልካ ማለት እግዚአብሔር ተገሊጽልካ ማለት
مصحف قدس كزارب كله እግዚአብሔር ድማ ንሳሙኤል አብሽሎ በቃል እግዚአብሔር ይግለጸሉ ነበር ይብል እግዚአብሔር ንሳሙኤል አብሽሎ ተገልጸሉ በቃሉ ቃሉ ተገልጸልካ ማለት እግዚአብሔር ተገልጸልካ ማለት ቃሉ ብስተገለጸልና እዋን ንአምላኽ ብዕንቆት ናተረዳዕናዮ ናፈለጥናዮ እምነትና እንሐየለ አብልዕል ጸልማት አብልዕልቲ አንጻርና ዝተሰለፈ ዘበለ ኩሉ ናይ ጸልማት አሰራርሓ ጸብለል ከንብል نجمر كن حيل نجمر مخنياتو قالوا زلو ولدو النابرتئ زغيت كم تحواري وحنس زبلو اتم اقباس برتعات سلزخونكم اصحفلكم علىكم مخنياتو قال املاك اباخاتكم ينبر سلزلو قال املاك اباخاتكم ينبر سلزلو قالوا زلو ولدو النابرتئ النحيل الناسعري እና ወረሰ እዩ ዝኸይ ዳው ዘብሎ ማንም ኃይሊ የለን እግዚአብሔር ቃሉ ይምላኩም እግዚአብሔር ናይ ቃሉ ብርሃን ይሃብኩም ናይ ቃሉ ጣዕሚ እግዚአብሔር ይሃብኩም ናይ ቃሉ መቀረት እግዚአብሔር ይሃብኩም አብ ቃሉ ዘሎ መቀረት እግዚአብሔር ይግለጽልኩም ምክንያቱ ናይ ዕብራውያን ጸሐፍ ከምዚ ንትሰናይ ቃል አምላኽን ኃይልታት መጽ ዓለም ዝጣዓሙ My God. نتسنى قال أملاك زتعمو قال أملاك يتعم تيست قبره يتعم قالوا نقرت له نزي داوي قال كا نتن حاجي كام معار ولا يمقرا يمقركم قال نسكيل نتتقول المصحف بالعايو مسبلعو أبافي كم معار طعامتن حواري يوحنس ونكمو كاب إيدي تملعق تمصحف وسيدو مسبلع أبافي كم معار طعامتن ناي قالوا مقرت እግዚአብሔር ይሃብኩ قالوا تيست ክትገብሮ መጀመርካ ናይ ቃሉ መቀረት ምስረኸብ ካዮ ኢኻ ሙስኡ ክትጣበቅ ተጀመር ነዚኡ እግዚአብሔር ቃሉ ክንበልዖ ዝደሊ ቀጽሉ ዝበሎ ምንታይ መስልኩም ብኡ ተዛረቡ ዝበልዓካዮ ነገር መቸም አውሽጥካ ይሰሩ ዘስተማዕርካዮ ነገር ዘኮማስዓካዮ ነገር አኮማስዒካ ናውሽጥካ ዘእተካዮ ነገር አውሽጥካ ይነብር አፍ ድማ ካብ ምልዓት ልቢኡ ዝዛረብ አውሽጥካ ዘሎ ኢኻ ትዛረቡ ዝተመልዓካዮ ኢኻ ትዛረቡ ዘሃንጽ ጥበብ ዘለዎ ኃይል ዘለዎ ክብሪ ዘለዎ ዝዛረብ ሰብ እሱ ስለዝተመለየ ዘይጠቅም ዘይሃንጽ ነገር ዝዛረብ ድማ እሱ ስለዝተመለየ ምክንያቱ አፍ ካብ ምልዓት ልቢ አትዛረብ ንውሽጥና ብምንታይ ንመልኦስ ማተርገብር ነዚኡ አቀዲሙ ኣብ ልብኹም አንብርዎ ውሽጥኹም በትቃል ይምላ በትናይ ቃሉ ኃይሊ እግዚአብሔር ንውሽጥኹም ይምላዩ ኣብትናይ ውሽጥ ሰብ በኃይል ምእንቲ ክትብርትዑ ኢሉ ጳውሎስ ነቶም ናይ ሓድሽ ኪዳን ኣመንቲ ንሰብ ኤፌሶን አት ሳልሳይ ምዕራፍ ሐዋርያዊ ጸሎት ክጽልየሎም ከሎ ኣብቲ ናይ ውሽጥ ሰብ በኃይል ምእንቲ ክትብርትዑ ከምቲ ሓፍቲ ክብሩ ክበኩም እጽልለኹ ዋው ውሽጥኹም በኃይል ቃሉ እግዚአብሔር ይምላዩ ውሽጥኹም በኃይል መንፈስ ቅዱስ ይመላ ውሽጥኹም በህልውና እግዚአብሔር ይመላ ቃል እግዚአብሔር ዘለዎም ሰባት ናይ እግዚአብሔር ማዕዛ ኣለዎም ናይ እግዚአብሔር ሽታ ኣለዎም ናይ እግዚአብሔር ህላዌት ተሰኪመም የምዛዕቱን ዝወፁን ክብርን እግዚአብሔር ንዓኹም ኮንኩም ንዝሰምዑኹም ዘበለ ኩሉ ምእንታን ንበረከት ክትኮኑ እግዚአብሔር ቃሉ ይምላው የእምሮኩም ሐሳብኩም ቀልብኩም ልብኩም በቃሉ ይተሐስ بزجنق نجر أيتحس بزفرح نجر أيتحس بزساقي حسابات أيتحس قالوا سلامكم يخون قالوا عرفتكم يخون مس قالوا نزيو زيك عارس حبرت زيك عارس زمدنا كل ونازل وكما آمنتي كبرنا أمتاكم بقو تزارب يلو أم بقدقت كيف كلها بقو تزارب أم تنساقا بقو تزارب أم دكاسكا بقو تزارب كيف كتبلو خلوهم بقو تزاربوا أب كل من كسرعسكم بقو تزاربوا ندقوهم نتقال مهاروهم إنها بلا ليتن كثر نتقال كزاربوا كأوجوا እግዚአብሔር كنقرهم كله نري
زرباهم قاليهم إذن سمعتوا نبرخت نمهناس دما زدلي إلولو نايجزي أبهير قال نسمعتوا نبرخت نمهناس دما زدلي سناي زربا أمبر زيت أكم زربا كاب أفكم أيوسع زيت أكم زربا كاب أفكم أيوسع وش أنا انتهي تملي إلو إذا تملأ أنا ينان الزارو نسمعتوا زحنس نسمعتوا نبرخت زخون نسمعنا زصنانا نسمعنا زفوس نسمعنا زبرت نسمعنا زحنس نجر كلونا تخوينو وشتنا أقدمو بناي العل قال كمان لعلو إذن حرجيركم يلو وصيتو ثلاث عبيت نجرات نجيرو مالو قداباي معلتاتكم من معلتات دقهم من أمدري كمعلتات سماي كخونيلو ماي جدنس أوه هاليلويا እግዚአብሔር معلتاتكم معلتات سماي يغورو أمدري معلتات سماي أب سماي تايزول أب سماي سلام يزول أب سماي دستا يزول أب سماي مسغانا يزول أب سماي زماري يزول أب سماي عوت يزول أب سماي إللتا يزول أب سماي كبر أملاك يزول أب سماي هلونا أملاك يزول أب سماي أملوخو يزول أب سماي سجدت يزول أب سماي نايجزي أبير شتا نايجزي أبير مأزا نايجزي أبير كبري يزول معلتاتكم عم مدري كم معلتات سماي كخونيو مالت كبر أملاك زمالو هلونا أملاك زمالو سقع أملاك زمالو منفس أملاك زمالو سلام زمالو دستا زمالو عرفت زمالو كخونيو يبلا مال هلونا أجزي أبهير يخببكم أبزيز ودق مدر خون كاسي ناي سماي هيوت كتستماقر مخنياتو مس أملاك حبرت زلو وسب مس أملاك زيك عارس حبرت بقعالو زمسرة سب منشو زتبارك سلزخوني كاب سماي أبلعلي زنب ناي سماي برخت علو معالتاتكم عم مدري كم معالتات سماي كخون إيو كبرك زي أبير زمال الزمن يحبكم بزق على زي بارخوكم على خلو نايك زي أبير كبري نايك زي أبير معزة نايك زي أبير شتا أمتاكم أموتاكم أمدقاسكم أمتمساكم أم كل زمنكم اكزي أبير بهلا ونتو يعجبكم معالتاتكم معالت السماي معالتات السماي كخون أمدرنا نبركاسي ناي سماي كبري عجبك أسئلون تايلوهم نسألاتكم كاب قدميكم كسوغومير واو نسألاتكم كاب قدميكم كسوغومير مخنياتو عب قدميهم اللو صلاتي نابتاك زي أبير نبوتاتهم زمحللهم نبرهام نيساء نياقوب زمحللهم صبان معرن توحز مدري كي عتو أيتحالفون يخم أيتورسن يخم إلهم أصوار حيزهم حيل حيزهم سراويت حيزهم عب قدميهم زواقوهم حيلتات قالوا زي أبير قنتايلوهم إذن حرقيركم يلوهم كسوقوم ينسألاتهم واو هاليلويا اكزيابير نسألاتهم يسقوك قالوا زلوا ولدوا الناس عاري إزغي الناس عاري إنا ورسي اكزيابير زمدبلو زبل عبهيوتو إنا ورسي زغيد مغنياتو نايل عنا اكزيابير كبري قدمي وسلازك سألاتها بحد ما قدخ موسيهم مسبلي تخوينا من بحد ما قدس موسيهم أيتحالفني خا أيتسقرني خي أيتحلفني خا أيتعتون إخا خبلو يموسو سألاتها بحد ما قدخ موسيهم سألاتي اللون أيبلن مصحف قدس ولا حدا انقفات أيقواني فكانيو أيبلن مصحف قدس من منفساو زبحال نجر يلن أيبلن مصحف قدس مخنياتو أبزو ودق علم سيطانن أغاننتن أبزلو ومدري إنا ننبر زل انت قونك نسأل عتقا خصو قومير بحادة مقد خموس خواهم بشو عتا مقد بطوني اكزي أبهير نسأل عتقم يبطنو كم تداويت زبالو ماي كم زبتن نسأل عتاي بطن كايوم كم زبالو اكزي أبهير نزخبو بخم زبالو كلهم نسأل عتقم يبطنو نسأل عتقم خصو قوم إيو كبر نكزي أبهير عرض ما خمزيلو كاباهم نزح
نزحيلون نزبرتعون عبيتي هزبتات كتورسوهم إخم ماي جنس هاليلويا زورس امنتي ملأكم እግዚአብሔር ካብ ቃሉ ዝተልዓለ ምክንያቱ እምነት ካብ مسمع دما بقال كريستوس لومي دغاغيمنا قال እግዚአብሔር እንሰምዕ ዘለና እምነትና ምእንታን ክመገብ እምነትና ምእንታን ክዓቢ እምነት ዘለዎ ሰብ ድማ እናወረሰ ይኸይድ ካባቆም ንዝሕይሉ ካባቆም ንዝብርትዑ አቅሞም ክርእይዎ ከለው ተማብ ቅድሚኦም ዘለው ነገስታት ካብኦም ዝሕይሉ እዮም ካብኦም ዝብርትዑ እዮም ብዙሕ አጽዋር ብዙሕ ሰረገላ ብዙሕ ሰራዊት ዘለዎም እዮም ግናኸ ቃል ዘለዎ ወለዶ ቃል ዝተዘርበሉ ህዝቢ እናወረሰ ይኸይድ ባቅ አንጀራኹም ክኾኑ እዮም እናበልዓኹም መምኩት ኮዱ ኢኹም ኢሉ ሳዕሪ ብዕራይ ሳዕሪ እናበልዐ ከም ዝኸይድ ንስኻትኩም ድማ ኣብ ቅድሚኹም ንዘለዉ ህዝብታት እናበልዓኹም መምኩት ኮዱ ኢኹም ኣብ ቅድሚኹም ደው ዝብል ሰብ የለን ሓደ ሰብ እኳ ኣብ ቅድሚኹም ደው ዝብል የለን ኢልዎም እግዚአብሔር ማይ ጋድ ሓደ ሰብ እኳ ኣብ ቅድሚኹም ደው ዝብል የለን ምክንያቱ እግዚአብሔር ሙስኦም ስለዘሎ እግዚአብሔር ብናይ ቃሉ በረከት ይምላአኹም ክንጸሊና ሎም እግዚአብሔር ቃሉ ተዛሪብናል እዚ ቃል እዚ ንዓዩ እግዚአብሔር ተዛሪብዎ እትብሉ በእውነት ሓቢርና ክንጸሊና እግዚአብሔር ናይ ቃሉ መንፈስ ይምላአኹም ይጸልለኹ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ናዝራውሽ ሎሚ ይዕንት ልቦናኹም እግዚአብሔር ይብርሃዩ ንቃሉ بمنفس قدس عيل عبيوتكم كجلصو يصلل ناي قالو طعمي እግዚአብሔር يحبكم ناي قالو برهان እግዚአብሔር يحبكم بغويتا بኢየሱስ ክርስቶስ ናዝራውሽም እጽልልኹም መንፈስ ናይ ቃሉ عبيوتكم فوس حزيمص تبعات حزيمص امنت حزيمص حرنت حزيمص منغاف حزيمص بኢየሱስ ስም እጽልልኹ ጸላዕትኩም ኩሎም ይሰጋጉ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ናዝራውሽም አንጻርኩም ዝተሰለፈ ዘበለ ኩሉ ናይ ጸልማት ናይ ዲያብሎስ ናይ አጋንንት ኃይል ይሰብረለኹ በኢየሱስ ክርስቶስ ናዝራውሽም ዝተሰብረ እግዚአብሔር ንህዝቡ ኃይል ይህብ እግዚአብሔር ንህዝቡ በሰላም ይባርኹ ጽሑፊሞ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ሙጻኹም ምእታውኩም ምድቃስኩም ምትምሳኹም እግዚአብሔር ይባርኽ معلتاتكم أمدري كم معلتات سماء يكبر ناي እግዚአብሔር بركت ناي እግዚአብሔር سلام دمان هيوتكم يجزع بيسوع كريستوس ياوسم آمين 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 كبر نقويتا يقول ناي لما الأختنا بزودينا لنا حدا ما تنبهت لني نعوم سنقولكم قلتيفنا كنودينا كم زفلت أب إلشاداي بايبل ترين سنتر نحدا عمت ناي مصحف قدس ناي سيرتيفيكيت تمرتي إننا مهارناينا نزا حالف حموشت عمتات حموشت زورياتات مهرنا لنا كاب استفال عليك في العالم كاب أفريقيا كاب مأكلاي مبرا كاب أوروبا كاب كندا أمريكان أستراليا لا لحد شحن 350 تمهارو أبز حالف حموشت زورياتات مسيوم تمهيرهم جراجويت جيرهم علو اجي شاد شاي زوريا مزقبا جميرنا لنا أب عمت حدا جزيت راي إنا نمزقب ناي مزقبا جزيت تتودي إذا عطو سبيلن سازي شاد شاي زوريا أيحلفكم بحقي منفسكم زبرت يأمركم زحدس هيوتكم زلوت نعهم كونكم نخالقت ولدتات نبرختكم تكونوا زقبركم نعقل قلوت زعتقكم هياو زخوني ناي እግዚአብሔር ቃል ጥበብ ዝተመልአ ፍልጠት ዝተመልአ ጸጋ ዝተመልአ ቅብኣት ዝተመልአ መንፈስ ዝተመልአ ቃል ናይ ሓደ ዓመት ናይ መጽሐፍ ቅዱስ ትምህርቲ ክትመሃሩ ብጣዕሚ እየ ዘተባብዓኩም ኣብ ሰሙን ሓደ ግዜ ብዙም ላይፍ እዩ ስለዚ ነቶም ኣብ ኣፍሪቃን ኣውሮፓን ማእከላይ መብራቕን ዘለኹም ብናትኩም ታይም ዞን ኢና ንምህር ነቶም ኣብ ካናዳን ኣሜሪካን ካናዳን ኣውስትራልያን ዘለኹም ብናትኩም ታይም ዞን ኢና ንምህር ሰዓት ንኹሉ ሙቺ ናይ መመዝገብ ሊንክ ኣብዚ ናይ ዩቱብ ኮመንት ሴክሽን ክንገድፈልኩም ኢና እቲ ሊንክ እንድሕር ጠዊኩሞ ናብ ናትና ዌብሳይት ክወስደኩም እዩ ናትና ዌብሳይት ምስ ወሰደኩም ኣብኡ መመዝገቢ ሊንክ ኣሎ ንዓ ክሪእኩም እሞ እታ ሊንክ ኣብቲ ናይ ኮመንት ሴክሽን ናይ ዩቱብ تا لينك نقطفا مستوكما نا ويب سايتنا اختمصاكم ويب سايتنا كمزي ازمسل بزعابا نا مينستري اغولغلوت بوزو حبريتاتات الله او قطريو تقوليهم
ሳይን አፕ ናው ትብላላ ስክሮል ምስገበርኩማ ንዓምስ ጠወኩማ ንእሽተይ መመዝገቢ ፎርም ከተምጻልኩም ስለዚ ኣብዚኣ ክሬኤት ዮር አካውንት ትብላላ ሽምኩም ኢሜልኩም ናይ ዋትስኣፕ ሙሉእ ናምበርኩም ናይቲ ዘለኹምሞ ዓዲ መእተዊ ቁፅሪ ጌርኩም ሙሉእ ቁፅሪ ጽሓፉ ኣብነት ሽወደን ትቕመጥ ተኾንኩም ናይ ሽወደን መእተዊ ቁፅሪ 46 እዩ እትዎ ኖርዌይ ትቕመጥ ተኾንኩም 47 እቲ መእተዊ ኣብ ካልእ ዓዲ እውን ከምኡ ሙሉእ ቁፅሪ ይእትው ኢኹም ብኡ ስለ ንረኽበኩም ናይ ዋትስኣፕ ቁፅሪ ስልክኹም ተጠቀሙ ብኡ ምእንታን እቶም ናትና ናይቲ ሚኒስትሪ ኣገልገልቲ ደው ኢሎም ክረኽብኹም ሙሉእ ሓበሬታ ድማ ክህቡኹም ስለዚ ሻድሻይ ዙርያ ኣይሕለፍኩም ሓደ ዓመት ኣብዚ ቤት ትምህርቲ እዚ መፂኹም ድሕሪ ተማሂርኩም ሂወትኩም ከም ዝልወጥ ብሓቂ እናበረታዕኹም ከም ትኾኑ ንኻልኦት ድማ ነበረኸት ከም ትኾኑ እምነት ኣለኒ ናይ ብዙሓት ሰባት ምስክርነት ናይ ብዙሓት ሰባት ለውጢ ድማ ንርኢ ስለ ዘለና እዚ ግዜ እዚ ንዕጠቐሉ እዋን ስለ ዝኾነ ነፍሲ ወከፍና ብቃሉ ብመንፈስ ብፀጉኡ ክንዕጠቕ ይግባአና እዩ ድኾነ ይኹን ሓበሬታ ትደልዩ ወይ ድማ ደው ኢልኩም ክትምዝገቡ ትደልዩ ድማ ካብቲ ዘለኹም ዓዲ ናይ ኣሜሪካ መእተዊ ጌርኩም ካብ ዘለኹም ዓዲ ናይ ኣሜሪካ መእተዊ ጌርኩም ኣብ 310 844 ደው ኢልኩም ብዋትስኣፕ ክትምዝገቡ ወይ ሙሉእ ሓበሬታ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ካብ ዘለኹም ዓዲ ናይ ኣሜሪካ መእተዊ ጌርኩም 3108444780 ደው ኢልኩም ብዋትስኣፕ ክትምዝገቡ ወይ ከዓ ሙሉእ ሓበሬታ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ጎይታ ብዝሕ ይባርኩም እዚ በዚ ናይ ህያው ቃል ናይ ሰንበት ፕሮግራም تبارك ندحر علىهم لايك جبروا تيتم من مليس خوريو سبسكرايب زي جبركم سبسكرايب جيركم نايزي ناي وانجيل channel بيتسب كونوا ويتابز حباركم بروخاتكم تبارك